السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ طبیعت سیٹ ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ پیارے دوستو، امید ہے کہ تساں ٹھیک ہوسو۔ پیارے دوستو، اے ساݙا چھوٹا بھائی عامر بھائی تے نال ٻیٹھن سئیں سانول صاحب، جنہاں دے پہلے تساں ݙوہڑے وغیرہ سݨے ہوسن سئیں۔ اڄ ساکوں سݨویندے پئن سئیں نعت، انہاں دی نعت سݨدے ہیں سئیں۔ تے ساݙا چھوٹا بھائی اڄ نویں انداز وچ ہے، ݙیکھو سئیں لش پش ہے بابا، ݙیہدے پئے وے۔ پینٹ شرٹ جوان کوں لڳی ہوئی ماشاءاللہ، نویں انداز وچ عامر بھائی سئیں آئے ٻیٹھن۔ تے اے سئیں ساݙے کول آنا، اے ݙیہدے پئے وے سئیں، اے سئیں بھائیاں آئے کھڑن سئیں، دیگ پکیندے پئے نال ساݙی وستی دے وچ سئیں اڄ خیرات حالی انتظام تھیندا پئے، تقریباً ظہر ویلے تھیسی۔ ہݨ ہیں ٹائم تھیندا پئے سئیں 9 دا۔ تے ݙیہدے پئے دیگ سئیں پکدی پئی ماشاءاللہ۔ کیݙی دیگ ہے سئیں؟ کیا ہے؟ ݙالے دا بھت، ݙالے دا بھت سئیں، وی آئی پی۔ میکوں تاں بڑا پسند ہے ساݙی۔ ݙیہدے پئے سئیں، اے ساݙی وستی دی لوکیشن۔ دوستو، ویڈیو کرینے اسی سٹارٹ تے ہݨ نعت سݨدے ہیں سئیں سانول بھائی کنے۔ تے تساں ساݙے چینل کوں لازماً سئیں سبسکرائب کر گھنو، جیڑھے نویں دوست ہن، ٻہوں مہربانی ہوسی سئیں تہاݙی۔ تے اساں سئیں ہݨ اپݨے ݙیہدے پئے وے دیسی ماحول ساݙا۔ تے سانول بھائی نے فرمائش کیتی سی، میں کہیں درخت دے تلے، چھاں دے تلے ڄل ٻہنے، اتھاں جانا سݨوینا میں نعت۔ تے بندے جیڑھے اتھاں کھڑے ہن تے میں انہاں دے سامݨے نہیں سݨویندا۔ تے میں سݨوینا سئیں کہیں درخت دی چھاں دے تلے ڄل تے ٻہنے، ٹھنڈا موسم۔ تے اتھاں ڄل کے ݙیہدے پئے وے سئیں فل دیسی ماحول، ساݙے گاؤں دا ماحول سئیں چیک کرو، ݙیہدے پئے وے سئیں پیور دیسی ماحول سر۔ امید ہے کہ تہاکوں ویڈیو پسند آسی۔ تے ہݨ سݨدے ہیں سئیں سانول بھائی کنے نعت۔ ہیں موت نی چھوڑیا، وچ کربل دے تھوڑے ہن جو قرآن دے قاری۔ غلام فریدا پتہ ہوں ویلے لڳسی، جݙاں ویسیں قبر اندھاری۔ کیا بات ہے۔ غفلت وچ نہ آ بھیا، تے توں غفلت وچ نہ رہ بھیا۔ توں ودیں موت وساری، ایہا موت جݙاں مہمان تھی شاہ، ازل توں جندرے ماری۔ فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا۔ کلڑی قبر وچ ہوسی ٹکاݨا، فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، فانی جہان اے۔ اے موت کہیں کوں وی نئیں چھڑیندی، اے موت کہیں کوں وی نئیں چھڑیندی، آندی جو سر تے مہلت نی ݙیندی۔ وسدے گھراں کوں جندرے مریندی، وسدے گھراں کوں جندرے مریندی۔ رب دے سوا کہیں توں نہ ویندی، او فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، فانی جہان اے۔ کلڑی قبر وچ ہوسی ٹکاݨا، او فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، فانی جہان اے۔ جئیں جا تے ویسیں اتے ہے اندھیرا، جئیں جا تے ویسیں اتے ہے اندھیرا، نانگاں وٹھوں ہاں لایا دیرا۔ کڈھ کڈھ تے کھاسن ٻکیاں تے زیرا، چھک چھک چریسن چربی جگر دی۔ رات مشکل کالی قبر دی۔ فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، فانی جہان اے۔ میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ، میکوں ہر مظلوم انسان دا ݙکھ۔ جتھاں ظلم دی بھا پئی ٻلدی ہے، میکوں روہی چولستان دا ݙکھ۔ کیا بات ہے صاحب۔ جیڑھے مر ڳئے ہن، وے او تاں مر ڳئے ہن، تے میکوں جیندیاں قبرستان دا ݙکھ۔ فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، فانی جہان اے۔ کلڑی قبر وچ ہوسی ٹکاݨا، فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، فانی جہان۔ کوئی بادشاہ ہن دھرتی چلیندے، کوئی بادشاہ ہن دھرتی چلیندے، فرعون وانگوں آکڑ ݙکھیندے، فرعون وانگوں آکڑ ݙکھیندے۔ آیا غضب دا ڳئے ہتھ ملیندے، آیا غضب دا ڳئے ہتھ ملیندے۔ موت جو آئی اے، موت جو آئی اے، سب کوں اے چھݙ ڳئے۔ او فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، فانی جہان اے۔ کلڑی قبر وچ ہوسی ٹکاݨا، فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا۔ جی پیارے دوستو، امید ہے کہ تہاکوں اے درد بھری آواز ٻہوں پسند آئی ہوسی۔ ساݙے چھوٹے بھائی ہن سانول صاحب، اللہ پاک انہاں دی عمر دراز کرے۔ آمین۔ اللہ پاک انہاں کوں حافظ قرآن بݨاوے سئیں۔ آمین۔ تے ساݙی اگر اے چھوٹی جئی کاوش دوستو اگر تہاکوں پسند آئی ہووے تے ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، ویڈیو شیئر کریسو تے ساݙی ویڈیو کوں لائک کریسو۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے نال۔ اللہ حافظ۔